کپرو ويجهو ڳوٺ مورهڏي جي رهواسين پاران بااثرن جي مبينا ڏاڍ خلاف ڦوٽو ڀيل، ڪرشن ڀيل، سليمت ڀيل ۽ ٻين هٿن ۾ پلي ڪارڊ کڻي شهيد چوڪ کپرو تي احتجاج ڪيو. احتجاج ڪندڙن چيو ته اسان سالن کان سرڪاري ڀٽ تي رهون پيا، ڪجهه وقت اڳ هڪ خليفي کا ڪجهه وقت اڳ هڪ خليفي کا زرعي زمين ورتي آهي اسان، اها اسان جي گهرن کان پري آهي، اسان غريب ماڻهو آهيون، ڪڻڪ جو لابارو ڪري ٻچا پاليندا آهيون، اسان کي لڏائڻ لاء اسان جي گهرن کي ڪمدار رمضان ۽ ٻين ڪجهه ڏينهن اڳ باهه ڏئي ساڙي ڇڏيو، اسان ڪنهن ڌر ڏانهن. اسان سان ظلم ٿيو آهي، اسان جي ڪير به ڪونه ٿو ٻڌي، اسان چونڊيل نمائندن ۽ لاڳاپيل ادارن کان مطالبو ٿا ڪريون ته نوٽيس وٺي ٻي صورت ۾ مرڻ گهڙيء تائين شهيد چوڪ کيپرو تي ٻارن ٻچن سميت بک هڙتال ڪنداسين. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.